جه نواندا کردی جنوچین ولایت نیوز ایوار باش تماشاوان هجا و دست پیکدا سرنجی. د کمکوژی حسکه د ناو 54 پکروان تنه بلگه کرن و کمیته تفدم و نکسه دا خوینه که هفبش دردخینه. نخواش خانه انقامش لو 52 بریندارین کمکوژی حسکه پیشوازی دکه و اندامه که انکسه رژیم توانبار دکه. سرکردگی تفدم هیزن ترور توانبار دکه و رژیم سوری نوروز جو کردین شامی را ودجینه. لگندوار کوبانی لگند سالوک جدرین روزنامه‌وانی دیار کردن که رخصنا داعش و دما وگر ولاتیان سه سیویل کشتن. دما کنشتجین گند سالوک گندوار روجلاتی کوبانی و گریان گندن خو راستی ایریشک چاتین داعش هاتن و د انجام دا چاتین داعش سه سیویل کشتن. هیزن کردی ایریشین جهن بویار کردن و جبر شر و توپان انجام و نهاتن ناس کردن. لحسکه ولگوری نشتجین داوی آنوچین داوی هجمارا پکروان تقینا گهیشت 54 کسان و بریندار 103 کسه. نوچگیهان مل حسکه دیار کرد که هجمارا پکروان حسکه گهیشت 54 کسین ین تومار کری و تخمین هیا که هجمار هین بلند ببه. جبو ناسکرین هرگولین کمکوژی حسکی نوچگیهان ما همان جزیری لجیه تقین آمده بو و افرا پرجمار آمده کرم به تماشا بکن. هجای کیفوشاهی ببونه ویروژا پیروز بین لدارخستن لی مخابن لباجار حسکی شوا نوروزه بخمگینی درباس بو. گودبن پرتوا آگری نوروزه ده ترورستان کمکوژیک پیک آنین. و اتومبیلک ماینکری لناف آهنگا انا کسی هات تقاندن هر وها بومبیک جی لناف آهنگا تفدمه ده همان دمه ده تقیا و ده انجام ده نزی 5 کسی جیانا خوش دزدان و بهتر ج 105 کسی بریندار کتن. اف کومنچته نای خوشیاوان گلی کرد وان دسکفتیم خو به پاریس جبر بیجی خو د شبا نوروز وکم زانن باجار حسکه د کنکوجی جدا جدا چیکرن او جی هدف وانجی چی گچاوا اراده گلی کرد بشکینه و گلی کرد لسر آخا سر خاکا خو ببراتیا گلا بعرب سریانیار و ولات خو بریبه دیاره گوهر دو آهنگ به شوه کی پیلانکری هاتبون آرمانج کرن او لگور شوپاندنه او نرینا هزین سیاسی تی گوتن گویا هری پیویست جپاراستنا هرمین کردی را یکیتی آرزو هلوسته هدف جفيكم كجي امبري زان بيغو ام كرد مستهدفا جميع جهاتها سواء داعش طبعا داعش هاتي انظمه منطقيه شيء بسلمتش عندنا وجغيني ملسمين او جغيني نظام حتى اليوانتي هي يقدش مسير قش ضد ما كرمان جاي وجود ما مستهدفه في منطقه دي هاي مجموعه بيج اوروبيه وام خو باريزن ام خو باريزن بيكتيا خو نا باريس بحرسك حرسك هات سياره اللي خليه يشبك يكتيا ما باريس كرنا مي کمکوژیک گو اویکم جاره به ویتن دو تجیه لحسک پیکته او جه انجامه به دهان شهید او به صدان بریندار کتن لیتوی وی بو بلاتیه هج مورال کردان نهاتی اشکاندن دجمن تشتك دسي ويدنا ما يجي غير يفان كاري أوروبي ده حر ده فريد شكستي وزوراوي شوية خازق دفرد تعذيبك وملتي كرد بترسيني وإرادة بشكيني إرادة قال لي كرد نايش كان عندن وديفارا نيروزي ده أف جريمة هاني مزن ناي عفو كرن وتكس جي الدنيا يدفان كاري يقولوا ناكش مجرمة وجدانا بيفي نوروز گلک جاران بخمگینی بسر کردان وته و لگور بویر و بوبلاتیا گودوه لحسک رودا و کمکوژیا ده در حق کردن حسک ده هات کرن دیاره گو کرد لهر دوره آرمان جنج تروره را لی پرسا کوته کرن ماگلو چما کرد تنه ده کمکوژیان ده یکن همان جزیری اورینت نیوز حسکه
پشتی کنکوژی حسکه که د بیستی افدار دا پیک هاتیه نخوشخانه قامشلو دری نخواج بو برینداران وکرن و بهتری پینجه بریندار پیشوازی کرد. نوچگیهان مجان و شاکر اف مجار شوپاند و افرا پرجمه را آمده کرد. د ایوارا نوروزی دا وکی هر سال ده ولاتین قامشلو آمدکاریا پیشوازی نوروزی دکرن و آگری ججنا خویا نتوی بشاهی و دیلان دادان و پشتی کو آگاهی تقینا باجار حسکی هات بهیستن و هجمارک جبریندارا گهشتا نخوشخانه باجیر او دلشاهی نوروزی هات شکستن. ام ساكني بونج بو الشهيد بيشمرقة جم داعش. المهم الجماعة بون على نشيد وطني كردستاني فلسطيني ام ساكنين دستران في خسروان وفجري. وكوتي زانين هر دوالين سياسيين كرد تفدم وانكسي وبريا كو تقينا تندورو تشيببه بريار دابون كو همور ورسم نوروزي ايصال ورن راوستاندن اجبر كو اف بريار بدرنگي هاتا بلافكرن دنگ ودانا وي دناف ملدا جي خوا نگرت زيدي دها وضعيوها تعبان بكلكي تقريبا دها عملية شيبون زكيوا فكرن وسنجيوا بينج هنا شظايد مجيدنا دو جوا وضعيوها تعبان المشفى وطنينا وياك جوا المشفى نورا تعدل شعفية هاتية شظية شعف ديا تخسيري نهات كرن دو حتى ساعات بري صبحي مشافيق شغال بون ولاطية تخسير نكر دكتورة تخسير نكر تبيكو قيرينا زاروك ودايكان دهات بهستن جنا خوشخانين باجير اشيوي آليكاريا خوبخشان آكو دهات پیشکش کرن مورالا بريندار و خزمين وان باشتر دكر شكون احتفال ما تكر خلق تحرف بلا ولا بلاد ولا بصحة وما البيس باح صحي فجري وابشكي دوري وعموز بقي تعرف كل كلينا بس أنا بناف جماهير دیارا کوم بستا خودانن بی تقینا تندورو کیف خوشیا کردان بهاتنا نوروزی بشکینن لی او نزانن کو نوروز هلکفتکا کرد تیدا گریدانا خواه با آخ و جیان و برخودان را نودکن. جانو شاکر اورینت نیوز قامشلو. هجمارک جه بریندارین تقینا حسکی هاتن و گوهستن بو باجار عمودی و لنخوشخانهان درمان دبن و لکولی درفتین هی گلک بریندار هاتن کنترل کرن و ین گران بو باجار قامشلو هاتن و گوهستن. آگاهی بیتر لوا جوان الکردی جعمودی. خویای هیواداری در باس نابه بی گو پارا کردین سوری ج قربانیان تیده هبه روژا 21 آداری روژا نوروز و کیف و شاهیه لی تشتی گو دیواراوی دبو آگری نوروزی تیناوی لاشه بهتری پینجی پکروانی بو دما گو ترورستان ترمبیلک ماین کری دناوا آهنگا تاخا مفتی لباجار حسکی در تاقاندن ايفار بو دنيا اول تفجير ناف هفالا تشيبو عبوبو نزابچو تقيا انباز داني ام جمع برزاني ابو انباز دان سيارك دوما الفجري سيارك دوما تقيا قوشت بسرمتات خوين قوش على البيشامة دبر اما ازخو اما خوجان مالي خوجان بريد افاي تدوينه نجي من دستي من ياكل بشتام كتي او يعني جسته العرضي افيتي بريندار قال لك جمرهاتن اغلبيه وان شظايا بون دي زقده ودي ساقده ودي عضد يعني بي وان نجي وان دبو وقال لك حالها بون بسيطره سركرن وهناك بون دكتوريه بوليه وعصبيه لازم بون عموديه النيه وانا ما ورا كرن قامشله بهتری پنجی پکروانی و 105 برینداری انجام آوی تقینا ترورستان بو. کمکوژیک اوی به نیشان نوروزا کردین سوری و التوی نیشان راپرینا 12 آدار 2004 و هروها نیشان هرسی محمدان ده نوروزا 2008 ده. کومن فلکلوریجی لعمود حاضری خواه روب رو دکرن تا گو کفا نوروزی بستران و دیلان خواه تیخنه دل جماوران ده لی مخابن نگی حاصری. اما كوما في سمح مع حازريا خو ذكر كوما خناف وكوما روناك
وحيا بيرد ما دس بيكرمو مشانا واخو حاضر كربو حيا بيباري ما موسيقى خو حاضر كربون ما ام آمد بون ام دركه من نوروزي لمخابن نجارای کمه گوروژا نوروزی روژا جشن و کیفه لجم کردان به روژا که غمگینیه برین هاجی رژیما اسد گلک جاران دمافه کردن سوری ده کم کجی پیک آنی و دوباره کرده نوروزا ده 2015 ده لیوی جاره دریا دستکین خدا عشیره. جوان کردی اورینت نیوز عموده به انسیاتیوه که جهر دو آلیه نونرین تفدمه و نونرین انکسه و پارتی اکتیه دموکراتا کرد جوین اکلدار کت و تیده کمیته که حتی آوکرن و او کمیته جه 6 کسان پیکته لگوری داخویانی و کمیته ده کاروی او به بناخ کرنا شهیدین حسکه لگوند الداودیه و بگرتنا کونه شینه بسر پرشتیه هرسی آلیان کنکوژا گل باجار حسکه چه بو وقت ما گوت جداهی نخست نابینا اف حوالی فلان پارتی یا فلان پارتی اجبر بیجی سر نابی وقت حوالا گوت سر نابی تفگره ام سرساقی شمال باتش دارت خوازن و در باسبونی کسی بریدارش خوازن و ام سوز دن مالباتا شهیدا سوز دن برینداری خواه سوز دن گلی خواه ام نرخین وان شهیدا ام لی خودی در کهون براستی سوداگی هری گرینگ و مزن گی مرک جوی کم گیجی بگره گی اکلیزیا کردی به گی آن دم نما بوی دم ازازیه و پارتی بونه گرک اما دم یکیتیه گی مرک عرب بیک حلوسته بیک نرینه بیک کار پارتی و تفکری کردی بهدور بکه گی مرک عرب دیجی و کم کوجیا بسکنه از دیج بنایا ایگ تیگ خورت ما قیزه ما کوجی وادرافینه نابیج ناوی چی یاشکیان پارتی دی بیجه کرد اف شهید می هاتنه ویل گورستان شهیدا به و شارتن و ای بخوازه دور به سر گور الخوا کی جانه بخوازه و هره وک تفگرا کردی لباجار حسکه نه بس اف که شهیدانا امیلی خودی در کون امی خودی لبرینداری خوشی در کون و چه جمر لازم به وقت تفگرا کردی ام آمادن حتانی انو برینی وان راحت ببن و آلیکاری مالبات وان بکن کونه کی هفبش امی چکن بناوی تفگرا کردی و امید بن وی کونی ده مالبات شهیدا همو لی آماده بکن و بواجبه خرابن وقت کرد وقت تفگرا کردی درباری همان مجاره یا کمکوژی حسکی نونر انا کسد ائتلاف سوری ده حواس خلیل دست دریجه رژیم سوری کرو گوت کو اول پشت کمکوژی حسکی ده سکنه حواس خلیل ده هفیوینه که دا لگل مالپرا ولاتی دیار کرد کو رژیم سوری به همو در فتل خوا دخوازه آلیکاری ترور بکد دا کو جرای ارگشتی را بدن آسکرن کو او پاراستنا کم نتوان دکه لی حواس خلیل گوت کو نما خاپاندن به گل سوری دبه و بانگ لگل کرد و آلیین سیاسی کرد که بیک ریز بن و بیک هیز بن. براستی يعني افكم كوجيا قول فيد الحسكه تشيبو بتايبات الفيد الباجاري مفتي تشيبو يعني او كم كوجيا قول تشيبو قال لك قيز وخورت ما وخلك ما وزارو كما تد شهيد كتم براستي ام شرمزار دكن وقال لك خلك ما ايجو بريندار بونجي راحتيه وسلامتيه جوار دخوازن بنابي انجمن اجتماعي كرد لسوريا محليه حسكه ام سرساغيه شخواج مربات شهيد دخوازن وشخوا تفدره او بخوا رساله بخوستن بگینن ماج طيبت شفا نوروزي ده بخوستن رساله که بگینن کردا وجود کردا دهندري حسكه ده بلكي بيترت فكرين وجود کردا دهندري حسكه ده كيم بكن يا خلك ما بترسن جدر كفن براستي اما اموي نرينا او يعني ام دبينن هرجو شهيد قيمت كفي هرجو بويرا كولو تشيد به راست ام بي دلغمگين بن دل ايش دبن بس براستي ام بي خورتر دبن ولدو خوينا فان شهيد خو وخلك خضرت كفن بيغومان اف ترزي بيد تقين تشيبو نشان ددگ هيزي تروري يرو يريشي هريمي مدكن دخوازن او آرامیا ده هریم روجاوای کردستان ده تیک هر مترسیه که تیخ ناوا دلی ملت جخوا ایریشه کی هوانه بو انجام وی گلک زاروک و جن جیانا خو جدز دا وک تفکر جواک دموکراتیک شو ما مسئله خطریا
وان هێزی تەرۆر لەسەر هەرێمی و واحتیمالا کارێکی ولۆ بێکردن وەک بەیانەکەی دەرخستە بوو بۆ مەسەلەی نۆرۆزێ و گەرەک ئەو جبینێ گرسەیی ملەت چێ نەبن ئەو هێزانە ناسکرین بە تەرزێ خوا ji xwe kiryarê wanî hovane di seraserê cîhanê jî tê naskirin û em bêhêvîne milletê me jî hayedar be ew bi baldarî yanî nêzîkbûnekî alîkar be bi esayîşa re de herêmê re alîkar be bi yepekê re herkes di kolanê xwe de di tara xwe de bibe çavekî esayîşa em bi hev re karibin em herêmê xwe biparêzin mirinekî reş bi ser منطقەیە دێ ji xwe ev kesê teror pêkat nas nake yanî ne belkî Kurda tenê jî hedef digire Kurda jî hedef digire Araba jî hedef digire Xristiyana jî hedef digire gayet û mebesta wan ê wê armancê xwe hovane pêk bînin. Li Almanya Kurdên Berlînê ahengeke mezin bi helkefta cejna Newrozê li derxistin. Aheng bi dengê hunermendên avdar şivan perwergeş bû. Boy berjewendiyên siyasî tenê partîtî ne bo berjewendiyên netewî yê millet bifikirin. Beko ev karesat bi serê her kesî de tê nabêje a siyaset be siyaset ya filan bîvanan Kurd dibêjin. Berwe her kes netewî bifikir vêgavê Kurd û Kurdistanî yani kuvvetek milletê Kurd çê bibe. Boy ev kuvvet ev hêz çê bibe jî lazim li hev bikin lazim siyaset bidin paş netewe bînin pêş. Mixabin ez gelek deşim ji bo xelkê Sûriye tevayî yanî yani wisa kirin her tişt tev li hev bû ku pêşeroja wan ronak xuya nake îcaz heyran çavê wanim her kes çahavê dibile gunehe bes bila ew zarokana bimirin li orta ew xelka birçî bimîne perîşan bûne yanî heyfe pir heyfe gerek rewşeniyakê bi Sûriyê dinêdî gunehe yani hemû milleta alaqedar dikin ne tenê Kurda Ereb jî yê dijî çi millet bin ferq nake rewşa Sûriyê de rewşek xirab deyê boy her kes gerek berfire bifikire destê xwedekî binkevir vêgavê bibêjin em Sûriye çawa xelas kin. Ev protokolê ki li dohokê li ser hevkirin wê bînin cî bo wê em ê bo wê alîkarî bikin eğer ku tevde em enekesê hatin bav Kurd bûn yek Kurdistana xilas be ki nebûn yek Kurdistan zor xilas Dih li bajarê Celal li Şamê bi amedebûna nûnerên rejîmê û parlamenterên Sûrî diplomatîk lîstikvanên drameyê Sûrî û hejmarek berçav ji xelkê Şahiya Newrozê hatin darxistin. Ev şahî ji aliyê înisiyatîva niştimanî ya Kurdên Sûrî ya bi seroketiya parlamenter Ömer Osê hatin darxistin û têda tevî xwandina çend gotaran govend hatin gerandin û çend çalakiyê din jî hatin darxistin. Ömer Osê di gotara xwe da her du teqînên ku li bajarê Hesekê çêbûn şermezad kir û got ku ew nahêlin tu carî agirê Newrozê were vemrandin. Şeva Newrozê jî li Şamê şahiyek ji bo serpereştiya wezareta lihevhatinê ya Sûriyê hatin darxistin û têda wezîrê lihevhatinê ya Sûrî Elî Heyder cejna Newrozê ji xelkên Kurd pîroz kir. Her du çalakî jî ji aliyê medyayê fermî ya Sûrî bi giringî hatin şopandin. Her wiha televizyona fermî yên Sûrî programên taybet bi cejna Newrozê û stranên Kurdî jî bi vê helkeftê weşandin. Newroz li serêkaniyê nehata vejandin çi ji bo bengewaziya rêveberiya kantonan û çi ji bo rewşa ewlekarî ya koxbuxara nêrîn û helwestên cuda li kolana Kurdî peyda kirin. Agahiyên bêtir di rapora Azad Başûkanî ji serêkaniyê. Ewrên reş û tarî bi ser Newroza îsal de hatin û komkujiyek dijwar di derheqên Newroziyan de li Hesekê pêk hat. Lewra Newroz li qadên serêkaniyê nehatin vejandin û bi xwara reaksiyonên cuda di nav xelkê de peyda kir. Gelek ji bo van şehîdana lexû nekirane.
بو خاطر فان شهيدي قدرن اف كرد واف شهيد واف قشتر چه اساسي در نجبر روك وكيرون او جوار لغاندن لکۆلانên bajêr zarok bi cil û bergên Newrozê dilîstin û xwe xemlan dibûn. Herwiha wan dixwest ku şahiya Newrozê pêk bînin. نوروز بو بس داعش بيشمرقة شر كرن سريوان جا قونشتن لأنه داعش حسك الشر كرن إجا كما خير كشتر تفجيرك شي كرن إجبار إجا نوروز شينا كرن وش بس ها؟ وش بس ما تخوز نوروز شي بدا Aliyên siyasî li gor vê bûyerê şahiya Newrozê rawestandin û rewşa ewlekarî sedema sereke bû ji vê rawestandinê re. ام او كجرا كو هوفانا الباجار حسشا كو قومي دو بدست داعش اي تيروريست لدجي ملتي مي سيفيل ام شرمزار دكن العرديجي لمس ذكر امكانيه ام ثاني كانبل ملتي خبب باريس كانجمن ام انجمنك سيفيل دما كو ام بيجن درسردار صار عردي او درفت باوين تنا يكو كانب باركي خوي باراستني رابه Çiqas zehmetî û tarî bi ser serê Kurdan ve hatine û komkujiyê cûr bi cûr di şevên Newrozan de li serê wan qewmîne Newroz tim dibîne şana hebûna Kurdan. Azad Weşûkanî Orient News Serêkaniyê. بله تماشاوان هجا درباره کمکوژی حسک و تقین وین و دنگاوی جیهانی آنها میوان مال استودیو برز شوان خابوری بردف که پیاده لوالات میرگاه عربی برز شوان تبخیراتی بولتنما دەستپێکێ دا کۆمکوژیە حەسەکێ نیشانە چ بوو دجێژە نەورۆزێدا دەستپێکی ئەمسەری خۆتەوینن لەبەر پەکرەوانین کورد و کوردستانی بە تایبەت یێ ڕۆژاوای کوردستان یێ باژاری حەسەکێ شەهیدێن نەورۆزا 2015 و ئەم هێڤینە ئیسال نەورۆزا ئیسال نەورۆزا ئازادیە بێ نەورۆزا خوسەریە دیموقراتیک بێ لە ڕۆژاوای کوردستان نەورۆزا ئازادیا سەرۆک ئاپۆ بێ براستی بری هر تشتی تگو نونری پیده نونری تفدم تمام بالنسبة لجي كونكوجيال حسك شيء بويه بري ام قال في كونكوجي يمكن ام كارن في كونكوجي جريدن بتشي تشتي يعني سركفتني يبقى كرن بتايبت لباجار لتلبراك وتل حميس وتل تمر وسريكانيه والباجاروك دورا قامش وبري ويجي الكوباني أفايا كر سبب تنظيم داعش يا توروليست قد خوازه ديسا خوياني بك جرايا قشتيرج دنيارج ملتاره انه هين هيزا ما هي هين ام خورتن جبو فيكي اولويا لي دشكاست نكاريبو مواجهه بردوام كرباب يبغير حملات خو قشا دشكاست رابو دست بكاري قريش كر دناف ملت افتقين شيكر داخوازوي طبعا جفي تقينيجي شي قفي ملتي بترسيني ارادا في ملتي بشكينه قبيه الديموغرافيا منطقيه بيغهرتن وكو امزانن كردي الحسا كرد وعرب الحسا كيدجين دخواز نسبة كردال ورجي كين بفك خلق باركنش ترسالة لي ام كارن في مساجي جي بيجن او چقاسي اف كارن قريش بكن نكارن ارادا ملتي كرد بشكينش برگه ملتي كردي روج آواي كردستان برسفا خدايه و سوزا خدایی گوی شورشای بردوام به حتی آزادی خودستین. بله برز شوان دوی درباره دا اتخوازمش تا پرسکم حتی کنگی و گل کرد به قربانی بریگنج به قربانیا پارچبونا تفگرا کردی لسوری به. یعنی امکارن بیجن جملت خواره في مساجه گرک ملت کرد بگشتی ناس بگی چل باشور چل باکور چل روجاوا چل روجلات. دجمنه گل کرد دجمنه آزادیا کرد او یک دجمنه گاوا گه تقینه که باجاره کی کردی چت کیا نا ملت کی ده یاد نا پارت نا بیج اف پارتیا پدکی آن پککی آن پیدی آن اف گیرلای آن پیشمرگایی دجمنه گله کرد ما استهداف دکی لکوی دربه یعنی چل باشوری کردستان چل باکور چل روجاوا چل روجلات جبونا وی که گرک ایرو رو گله کرد شخور فهم بکه و خوشک بکه درس و آداوی تقینا حسک چه بو ایروج مت خواستن یکبونا گلی کرد او خلاصیامی او پاراستنا راستی جملت کرد لهر دره یکتیا گلی کرد یکبونا هزا گلی کرد ایرو ام به احتیاج هزا کردستانینه جبو ام خو پارزن جوان ایریشن چتا و جوان ایریشن تروریست بله برز شوان ده لحسک کمیته که هات آواگرن دنبال انا کسا او تبدأ مدا
تێدا 6 کەس wê nûnertiya komîteya bikine û karên ku ji wan tê xwestin çi ji avakirina konekî şîniyan çi ji binaxkirina şehîdan gelo di nêrîna te da wê komkujî û talan û êrişîn hana ku ser Kurdan da werin ew tenê sebeb bin ku tevgera Kurdî biyak be. Yani mixabin carna gava komkujî bi ser kodat tê ew dibe sebeba yekbûna me. Mixabin em temennî dikin gelê Kurd dersê ji xwe bigire berî komkujî bi ser me dware. Ji bo navêyekê yanî di gelek cîna de em bi sebeba Daişê bûn yek. Yani li Başûrê Kurdistan wek jê em karin mîsalekê bidin li Şingal, Gêrilan û Pêşmerge û YPG bi yek hêz şerê irhabê kirin. Li Kubanê jî Pêşmerge û YPG bi hev re şerê çeta û Daişê kirin. Yani belkî ev jî dora xwedlîze lê em naxwazin ev bibe sebeba esasî heta em bibin yek. Gelo em ê qurbana deynin heta em bibin yek. Gerek berî em qurbanê deynin em hoşyar bin ji vê yekê re. Belê birêz şivan tişekî em vegerin cihê bûyerê cihê teqînê hinek alî dibêjin ku berî ku cihê bûyerê pê bibe hinek rêbendên YPG hebûn hêzên Kurdî li we derin hebûn li gorî şopandina te çawa ev tirimbêl derbasî vê cihê bûn piştî ku rêbenda YPG li we derê amade bû. Yani ez taybet nizanim bi emûrên eskerî emûrên esayîş çilo bû tertîbat çawa bû tiştê em naz dikin ki teqîn çêbû ge ihtifalîk hebû lê li gor em naz dikin li gor agahiyan enû berî ev teqîn çêbive yani berî birokê di roja wek mersûmekî derketibû ji bi taybet ji kantona Cezîrê re enû ihtifalata çê nekin wadê vê kantonê pişkekî taybet e emnî ji ber êrî ser me hene tiştin henê ihtimal çêvin ji bo vê yekê ji bo parastina we dernekevin û xwe nekin yek tecemmû. Birêz şivan hîsal cara yekemîna rejîma Sûrî bi helkefta cejna Newrozê bi Kurdan şah dibe. Di nêrîna te da ev nîşana çi ye dixwaz rûpeleke nû bi Kurda re veke? Ev yekemîn nîşana quweta gelê Kurd e. Enû îro gelê Kurd bûyî hêzeke xurt bûyî reqemek Kurd di muadela Sûrî de ji bo navêyekê em karin bên ev derecayekê û dereca duwa jî dinya giş hat guhertin yanî wek bê gelek dewletan û gelek hêzan û gelek siyasî medaran nerîna xwe gelê Kurd guhertin û nas kirin enû ev millet divê bûyî dema azadiya wî bûyî dema ew jî bibe heqê xwe divê ciyanê dibistîne ew jî rejîma Sûrî jî xwe nav rast yanî ew jî naxwaz dûrî raya giştî be. Bel di texmîna te da wê ew tiştên wisa bihêline ku Kurd û rejîm nêzike hev bibin di rojên pêş da çimkî hinkî Daeş nehêle ku Kurd bi tenexa pêş bikevin? Yani em nikarin tişkî bêjin heta gibi be. Tenas kiriye ji ber îro ro siyaset jî muteqellib yani her ro tiştekî nû çêdibe. Mustaqbelê rojava ême em girê didin yekemîn bi hêza me ve. Çi qasî em xurt bin ser erdê em ê karibin gelek kesanê zîkê xwe bike. Çi qas em ji îbin ser erdê kes destê xwe nadime. Min berê ew pirsa sedema tevgera Kurdî jî ştekir li dîsa em vê mijarê bi hev re vekin gelo wê ew nebêje sedemeke din ku her du alî nêzike hev bibin çi ji aliyê siyasî û çi ji aliyê eskerî ve heta rojî hîro tenê tev deme û enekese bes li konê şîniyan li hev dicivin ji bilî vê yekê ti plan ti pêşeroj tinene çi ji aliyê tev devê çi ji aliyê enekesê ve ku planeke bi hev re çê bikin wek rêkeftina dihokê bi hev re biçin serî. Yani em newlo lê dinerin em dibêjin hêzên siyasî li rojava yani nedûrî hevin. Nêzîkî hevin lê cana pirsgirêkin çê bin ew pirsgirêk jî me ser sekin yani ne rengê gelkê em ji hev cudan e lêvegera siyasî heye lêvegera siyasî jî aneke ewro pirsgirêkin têz çêbûne lê em nabêjin ew lêveger bi temamî helweşiyayî ne hîn gelê Kurd bi hev girêdayî carna tiştin pirsgirêkin çê dibin lê dû de em digên hev ma aneka ev komkujiya çêbû em dijmin me istihdaf dikin nabêjte ev enekesê yan di tev demir ji bo vê yekê jî em jî ra xweşik vê yekê naz dikin û min ser disekinin. Bi hêvî me ku tev deme û enekese di konên şahiyan de jî bi hev gên gelek spas birêz şivan xaborîn û nere tev deme ku tu mîvanê me bil stûdyo. Spas ya
بله تماشاوان هیجا نهاجم برای خوابدن آلمانیا میوان مجوه داره برز حسین چلبی نویسکار و پارێزەر برز حسین تو بخیر هاتی وی بولتن دست فکرت خواهمشت ناس بکم گلو هلواستا و لگوری شوفاندن و لسر کمکوژی حسکه چیه؟ راستی کمکوژی حسکه يعني برين كنو ومظن خذنا مي بخو بري خمجينه سرساغي جيم مالبات شهيدار تخازم از رحميل شهيدار تخازم وان شاء الله برندار بزو رابن سرنقي خو وجيانا خبر دوام بكن بله از بينم كمكوجيا شي بيرو يعني مساجك الرجيم قال لي كرد الوقت جول قال لي سوري رتشينه بجي ازيا افشتين تيروريست يعني ون ديري بشاوه هنا ياوني قبول بكن ما نعمه هبونا ما سرسري دسلاتي يانا ايج جدنا في وقف خلقي تيروريست من ايج خلقيت كوجنو باكم كومكجيه هوفانا دروجك بيروز وك روجا نوروزي اني سري كرد برز حسين لگوری شوپاندنا تا تجي وك آلين تفجر سياسي لكرد لسوري تجي رژیم سوري توان باردكي آن نرينا كته جداهية براسي از رژیم سوري يعني بيجومان از وي توان باردك مش بردسته ناصر دبري ليه جي يعني مخابنيه يرو جو هن كرد بجن بس اما دسته خداين سردبري إيرو مدبر رزقار كريه يعني أبقى عندنا عم بلدجي برصيد هيلن أو تيكفن وينيد أو جديلا بريجيم يعني قال لك خل بحثواب كن بيجن إنه أو برسيار إيرو ليه صديق صد تشتاق إيرو هيجو رجيم دسته ناس سردبري رجيم دبري ديزوك أو دخوازه مساجد دخوازه ريدك وأم يعني كسن وقت بجن لا حول ولا قوة تشكي دسمة تنية دي أم كارم بيجن جو أم خوزي أم نقالي كارم برجيمي خوزي أم كغزا رجيمي سبينكن كغتا رجيمي سبينكن ونبن هوالن رجيمي قالوا تكارين كي جمرة زيادة عشكرا بكي؟ يعني إيرو أزوك بهزم إيرو حردو أنجمان كرد جيان هفدو دبجن أمي شينية شهيدان هفدور أمي أو أمي بفدور الداخينا دبجن أمي إيرو شوية بشارتنا شهيدان أمي بفدور ذيكاري بفدور رابن قابا قولوا أبكار دبي ددوخ ياكرن قو دبر آرامه قو دبر يعني أم فركتنا بس راسي نولو يدبي مطرسي هذا إيرو قو حياشي نيجي هي تشتن شيد من رجيم تسا خرابين دور ديجي بك ودفي روجر دفي درفتد از بانغامه حدو انجمان رأي قوة شينية زار نخيني برنجي كي فرمي برا يعني كومن ترمزن برا شنبن برا كل هفدو ديسا نجفن بدرن لود مطرسين ترمزن هي ورجيم كاركي خرج ديسا بيقلين برز حسين لگوری شوپاندنا تا راگیهاندنا اوروپی رای خاچیه لسروی کمکوژی تنه حکومت اسپانیا و سکرتری نتاون یک وی اف کمکوژی شرمزاد کرجی بلی و هر دو آلیان تو کسی دنه به تو دنگی رابون مخابن يعني شوپاندنا اوروبا تشتاق زبرا ما تشتاق سوري تشد مايه جريداي دي داعش يعني داعش لكيدا كيبه أوروبي شوبين زندو يعني نما خما وانايكا داعش چنداد كوجه چند كم كوجات كه خرابيات كه ماي درد وانا جو داعش لكيدا كيبه جو مثلا وك برادان بحث بكن ليش عليه مروفيد نما كس مثلا سوري شوبين ليد نرن وك جو شركي نافخوي ليد نرن وك يعني صال كدي صال بدومينه أوروبي بخوان نما جوار قال لك درد جوار كر أنا مترسي وهنا جو أذكسي قل شتين الورق وشردكن جو بقرن ولاتي خو خرابينا لجموابك. بلج برلين بريز حسين شلبي روجنمافان و بارانيس جالاكس باس بو باشداريوا. بله تماشاوان هجا بولتنا ما بردوامه لپشتینا ورکی. لکامپا دومیز پنابرین کرد آگر نوروز ودخینن.
وأنت تعد فطورك فكر بغيرك، وأنت تخوض حروبك فكر بغيرك، وأنت تعود إلى البيت بيتك فكر بغيرك. لا تنسى من يطلبون السلام، من لم يجد حيزاً للمنام، من فقدوا حقهم في الكلام، قل ليتني شمعة في الظلام. هنا سوريا. کۆمکوژیە حەسەکە دە ناوێ 54 پاکراوانان تێنە بەلگەکردن و کمیتەیە تەف دەمەوانە کەسە داخوێنیەکە هەفبەش دەدەرخینن. نەخۆشخانەیەن قامشلۆ 52 بریندارین کۆمکوژیە حەسەکە پێشوازی دکەن و ئەندامێکی ئەنە کەسە ڕێژیما سووری تاوانبار دکە. سەرکردەیەکی تەف دەمە دەبێژە هێزن تەرور تاوانبار دکە و رژیما سووری نەورۆزێ ji Kurdên Şamêra vecîne. Bi helkefta şahiya Newrozê û vêxistina agirê wê li dêrekê texmîn hebû ku li du cîhan Newroz çêbibe lê ji ber teqîna Hesekê her du çalakî hatin rawestandin. Piştî teqîna bajarê Hesekê û darvekirina pêşmergeyan li Herêma Kurdistanê tev deme û enekese û diriya du daxuyaniyan da bang li welatiyên dêrekê kirin ku şahiyên Newrozê rawestînin. Bi kombûna hezaran li Efrînê û bi bonaya cejna Newrozê sê şahî birêve çûn. Şahiyek ya alîgirên PYD bûn, ya din jî ya alîgirên Demokrat û yên serbixa bûn û ya din jî ya alîgirên Partiya Yeketiya Demokrat bû. Li Herêma Kurdistanê li kampa Dumîz agirê Newrozê hata vêxistin û gelek hêviyên penaberan geş bûn da ku di nêzik da vegerin warên xwe. Agahiyên bêtir li cem Rûd İbrahîm ji Muxerrem Dumîz. Tevî zilm û zordariyê, kuştin û wêrankirina ku bi serê Kurda tê, her dimîne Kurd rojên kêf û xweşiyê jî li darê dixînin. Agirê Newrozê bi peşdarbûna rêveberiya kampa Domîz tê pêxistin. Lewma Newroz cejna netewa Kurdî ye. Ew agir li nav 22 kampên penaber û awareya û li parêzgeha Duhokê li kampa Domîz tê pêxistin. براستی از ناوی رهبری کمپ دومیز از نوروز همی کردت من روش آوا پیروز کامل همی ملت کرد همی پیشمرگا و سنگرن شری ان شاء الله خیر و خوشی بتن و کرسا. آگری نوروزی پر دوام شوا جشن نوروزی تی پیخستن. لیلبا پنابران واتای که جدا جوی آگری رهیا. نوروز پیروزه چقدرش من بکوچه نوروزه من نفهمری و نوروز هر دم پیروزه هر چهار پارچه کردستان نوروزه و کرد دشمن چقدر بکوچه هم کم نابن و حتی یکش مساقه من نوروزه خو پیخن آگری خو پیخن کاوای حسنکر افر شورش مردانی اف دسپیکا آزادیا ملت کرد بو و ایرو کاوای حسنکر ایرو کاوای می ویدمه پشمرگی گو ایرود سنگر شردیه و جشن وات تفدیس پیروز دکن و جشن همه ملت کرد پیروز دکن. پنابرند بیجن او جبر پنسین رژیم سوری رویانه او تکز دکن آگر آزادی نای ومراندن. يعني جشن نوروز يا كرداي يعني هربي يعني چنه خوشي بيت لازم ام نوروزا خوب دار بخن و ام هیوینا بنزیگ دم اب پیشمرگورنا رزگار کرنج دسته وای قرج داعش و از دیسا نوروز هر شب پارچه کردستانی پیروز کم نوروز ما قلقي صال ما زحمت شيبو بسر پیشمرگه ما هات لكشتين و او خون خاله وهنا سرما ام قلقي غمگين بونا
ان شاء الله باذن خدا عم بسر بكبن و پشمرگه خواگشا پیروز دکن ولوان شهیده چون ام قال كي سروان دل بايشن بعيداني روزي انا قال كي ام قال كي بكيف لانه بشمرقه ما قال كي طنقا كده وخديوان فرجك الوان فك ان شاء الله پیخستنا آگره نوروزی هیویان ددلی پنابران ده گشت دکه گودروژه که نزیک ده وگرن جهوار خواه یکمین جار آگره نوروزی هاتا پیخستن درو خواندنا سوهاق ده بو پنابر کمپا دومی جی دوین آگره آزادی سوری وره پیخستن برو خواندنا رژیم بشار الاسد ده جی کمپا دومیز رود ابراهیم اورینت نیوز دوگ لباجار مزن لآمده نتنه خلکین باکورین کردستان شاهی نوروز ده 2015 درخستن لبل گلک جو کردین پارچه اندین جیتی دا بشدار بون هر وها پرانیا وان کسان لسر برخدان رجاوه کردستان تکز دکرن هجای ببرخستنه یا که هفسرو که پیدا آسیا عبدالله تدا بشدار بو ده راپور عماد کرد دا آگاهین بهتر di Newroza 2015 de ji mareke mezin ji milletên Kurd ji hemû deverên Kurdistanê li Amedê bejdar bûn. û bi sloganên azadiya milletê Kurd agirê Newrozê dîsa hate dadan bi xeml û al û simbolên Kurdî û hêviya jiyaneka aştiyane ku hemû milletên herêmê bi hev re dest pê bikin. و سر جامم سر سر من سر کتج من تمام را و برخدانا کردستان برخدانا رو آوا سر کتن به سر کتج آپورا سر کتج کرد و کردستان را و ربی آپو درقی تمام گنجا تمامی ده آزاد کی ده سر کتج ور سر کتج Li Amedê berxwedana şervanên Kurd li hemberî hêzên terorîst bi taybetî li Kobanê hate li ser zimanê hemû mêvanan û axêberên ku li ser dikê peyvê xwe dikirin û her wiha silavên gelêrî jî bo wan hebûn. Ez ji xelqê Mirdînê me Newroza Amedê Newroza Kurdistanê Rojavayê pîroz bê. Xwazî bariş bem, nexwazî xîbûr bem, xwazî azadî bem, xwazî apo azad bû derkeve were Amedê me bêçi. Redayîk negrî be Koban de azad bibe. Re Amed azad ve Tirkiye azad bibe. Hêjayê gotinê got di êvana Newrozê de şahiyek li dar ket ji hêla rêxistina çirav ve û bi alîkariya Partiya Sosyalîstên Kurdistanê û bi bejdarbûna gelek nûnerên Partiyên Kurdistanî ji her çar parçeyên Kurdistanê. سالنکر راستی جی او قتل عام داعشی لحمی کردستانی و حمی هنرمندیت ما حمی روشن بیری ما امگل عاجز بود اجانها آزاد بویه امگلک دلخوشن از سرکفتن تخازم هم بو سرهلدانا شنگالی هم بو کوبانی و نوروز زمانجی پیروز کرد بجاشك مزن ملت آمده جشن نوروزی شاهی کردن و گلک جی کردن سوریه دوی ده بشدار بون به هفیاگو سالاوری نوروزه که آزاد به با همو ملت کرد عماد کرد اورینت نیوز آمد سروکتی هرما کردستان هر دو تقینین کل شب نوروز لباجار حسک چیبونی به تندی شرمزاد کرد و راگیهاند که آمدنه به هر جوره که آلیکاری پیشکش بکن ده داخویانی دا سروکتی هرما کردستان پشتگیری خواهج بروجاوی کردستان و حسک تکس کرد و راگیهاند که او آمدنه هر جوره که آلیکاری پیشکش بکن سروکتی هرما کردستان هر وها سرساغی لمعلومات شهیدان این تقین حسک کرد و سلامتی جبریندار خواست دو بریندارین تقینین که شب نوروز لباجار حسک چیبونه گهیشتن نخوشخانه باشوری کردستان و 3 زاروکین دن یین که بریندارین وی گران بون نهاج روژاوا بر باشوری کردستان و تینا و گوهستن ریفبر دری پیش خابور شوکت در بوهاری راگیهاند که ایرو سبه دو خورد که ده تقین حسک دا بریندار کتبون جبو نخوشخانه باشوری کردستان هاتن و گوهستن د داویه بولتن امده دوباره کرنا سرنوچه د کمکوژی حسکه در ناو 54 پکروانان تینا بلگه کرن و کمیته تفدم و نکسه داخویانیه که هفت بش در دخینه
نەخۆشخانەیان قامشلۆ پێنجە و بریندار کۆمکوژیە حەسەکە پێشوازی دکەن و ئەندامێکی ئەنە کەسە ڕێژیمە تاوانبار دکە. سەرکردەیەکی تەفدەمە هێزن تەرور تاوانبار دکە و ڕێژیما سووری نەورۆزێ ji کوردên Şamê ravecîne. بەڵێ تەماشەوان هێژە لەبەر ئەم گشتن داویە بولتەنا خۆیان ئیرۆ حتا بولتەنا سبا هەر شاد و بەختەوە.